وعلى آله وصحبه أجمعين. إن شاء الله هو سورة دي صدحات ترتيب القرآن كحق النزول كما ترتيبها القرآن كو ترتيب سنية هاي نبي قال السيدة أشياء كو ترتيبية وحدتك لسبعيمة إلى آية دشاني طبنات بان وضعنا إن شاء الله. ألف لام ميم بسن كوين أبن هاي ولماذا يسكو خلافين السورة والبو كتر سنية هاي السورة كما ترتنا يفاتحة كتر سنية هاي suradaha kalana waa lagu kala fasiriyay wajkaas ugu roon alif lam mim tafsiir nabigu tafsiiriyay lagama hayo wadad waxa jira waxyaabo kala ku sheego asmaa ilaahi jira tafsiir nabiga ilaahi maxamed tafsiiriyay iyo tafsiir saxaabadu tafsiiriyeen minna lagama hayo laakiin xuruufta muqaddada al xuruuf al muqaddaa wal watan iyo sagaal suuradood hal xaraf laba xaraf saddex xaraf afar xaraf shan xaraf waxay ku tusin quraanka ijaaskiisa oo arabba la leeyahay xuruuftan aad taqaanaan alif iyo ba iyo nun iyo kaaf buu ka kooban yahay quraanku arisago kale la kaalay iyo wax la mid ah mid kale xagga qiraa'ada xagga ajriga alif lam mim arko nabiga ilaah maxamed wuxuu leeyahay hal xaraf qofkii aqriyo oo quraana toban ajri buu leeyahay ولا أقول ألف لام ميم حرف لكن ألف حرف لام حرف ميم حرف صدا ويران صدا بولين ولكن النبي ألف لام ميم يجري يهود يرهدين لهذه يشهر النبي قم بي دبس سعودين وشاسوس يشيرين إنه حق هاي نوي أقاين بقرتوية أم داد وأكوية تدوات سنة يرهدين حسابك جملك حسابك جملك ألف سوى كوبة يرهدين لام تنوى صدا mim kuna waa afar bay yiraahdeen marka 27 ka way iska yiraahdeen marka suuradan iyo suuratul baqara fadligoodu u farabadan yahay xadiis baa labadooda kulmiyeeyo suuratul baqara suuratu al imran qiyaamaha iyagoo daruur ah yey iman oo qofkii aqri jiray ee ku dhaqmi jiray yey u doodaya mid kale ismul aadamku labada suuradood buu ku jiraayo الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه هو الحي القيوم يا الله لا إله إلا هو الحي القيوم اسم الله عظم كل بدا سكوت لا بالي والغرب يا حي يا قيوم بالرحمة يا صغيث يا واحد أنت أصلح لي شأني كله الله ألي لا إله إلا حق عابد مجر إلا هو إسقمه الحي كنولوي ولا يموت القيوم على كل شيء شيء لا أرك كل مامل كيسة الله أتاجنوي الله أتاجني أقوميوي شيء والب إسقى مامله فهكلوا لي القيوم بنفسه وحوي بالله ماله الله سبحانه وتعالى يدمات من ماله الله قال له لا إله إلا حق عابد مشر إلا هو إسقى مويان الحي كنولوي القيوم أقومي maamulka uu qumay khalqiga maamulkiisa uu qumay waliya tahriifiyay tawxiid la ilaha illallah yenu inagu nira markii ilaah xaq lagu caabudayno waliya yidhi la ilaha la wujuda illallah waxaan allah ino jiraaba ma jira hooyaanka iyo geedaha iyo kulli waxa adduunka jooga ilaahu qoliya yidhi islaam sheeganaya nazzala alla wudaji alayka korkaaga nabiga ilaahi maxamed oo alkitaaba kitaabki quraanka uu dajiyay بالحق كن حال وكل هذه كتابك رن أو دبا وصدقا إصابة فرمان كتابك لما بين يديه وحي كهر يكتبتك لا توراة إنجيل يكتبتها وأنزل التوراة توراة نبو دجي نبي الله موسى يو الإنجيل إنجيل من قبله هر بو دجي هذا كاهر يدجي هدى هنوم بو إيهاي كتابك البو دجي للناس دتك وأنزل الفرقان حق يباد الكلا سوعانا حق يا بادل غيّق يا خشاك يا غيّق حلاس يا حرام حق يا بادل كلا سواء ودتشي علماء ده وحي أبدينه الفرقان ده القرآن كي أبدينه كريم كا القرآن ككريم كا وهاد كتب تردن إنه وفرقان وحق يا بادل كلا سواء لكن القرآن ككريم كا هو وفرقان مركب ماشان حاجة عربية بالمنصر في الوكلاء في الكفة على مركي العبر وتكرير مفائدين فعلى أفعال هذه العبر وحمر كل يدعي قلنا صرف قصيدة إلى اللغة
نزل وسود دجي شيء أم بعد شيء سكر الضمبين وسود دجي كتبت كلنا أنزل بالي وسود دجي هالمرة قل هذا القدر ساسي إلهي نزل ودجي الله سبحانه وتعالى نبي الله محمد عليك الصلاة الكتاب كتابك كريم كأه بالحق بكسود دجي رم بكسود دجي مصدقا إثر وفرمينية لما بين يديه وحي كهري دينه هو توراته إنجيله oo sidii ay ku diintaas u ahayd xagga dhaqanka iyo sifadaadii sidaad ku sifaysan tahay bay ya sidii iyagu sheegayeen baad ku soo baxdo ku sifaysan tahay wa anzalat tawrata tawradna u dajiyay iyo wal injiil injiil min qabl hurbu u dajiyay min qabl alik adiga quraankaaga ka hor hudan hanun buu yahay kitab quraanka linaas dadka wa anzalal furqana ilaahi haqiya baadil kala soo cudajiyay marka dadka hanuun buu yahay wadada xaq uu ku hoggaamin quraanku meel kale hanuun hadaad ka doonato waxa weeyimaa wadadii waad garamaysay fasamsik billadi uuhiya ilayk inaka ala siraatil mustaqim baan ugu leeyahay quraanka aan ku dhaqan marka xaq meel kale ka yimid ma jiro xaq waa ka quraanka uu allahu akbar innal ladina kuwa kafaru gaalobay بآيات الله إله أيديه سكجالوا بي اللهم حوصنا لعذاب عذاب شديد نظرا والله ألنا عزيز كقالب وي ونعيد كذب كذب شقين كرين ذو انتقام الجدد الصاحبة وعقاب قف شديد أو رسو شديد استقبانية الله عقاب وي مركا قال ما ضلت ما هي والغي وعلماء قاركدين إلهين مشرك العرب يكسوا الدكتين إلهين بصورة قالها مشرك العرب وها أتود وقتها أيشود قيسي مشرك العرب هاتشوجين قف كسو ألب بيني يا عذاب كاسويس هذا بهاتشوجين قال لي ما تشتري هذا دل شيء أبتر معها ووحل لي ما دوي إن الذين كوا كفروا كقالوا بآيات الله وديدي لفظ يسيبك كقالوا بين أما معنيه يسيبك كقالوا بين لو معوض بعذاب شديد والله ألا عزيز كقالب ويد انتقام أرجدت عقاب صاحبه dad waxa jira lafdigiisa rumaysan uguna laakiin macnihiisa diiday qofkii inuu ku dhaqmo haduu diido oo gagaalado hada lafdigiisa inuu quraan yahay oo rumaysan yahay laakiin ku dhaqankii buu diiday distoor buu ka doortay oo waa kaafka inna allah alla la yakhfa kama qarsoona alayhi dushisa shay oo shayna kama qarsoona shayga soo fil ardi dulka dhexdiisa wala fi samaa'i samada dhexdeeda allah wax ka qarsoona ma jiro samadii ardada dhexdooda in badan ba samadii ardada quraanka leen ugu soo hadal qaada qudrada alla loo daliiliya ardada iyo samadu waa labada shay in markaliya kaalib leeyne hadaa jiifto hadaa taagan tahay hadaa duuduuban tahay hadii sharci ku muqdaan inna allaha alla la yakhfa kama qarsoona alayhi dushisa shay ma shay fil ard ardada wala fi samaa'i ajma abu jahl abu jahl hisham bin umar waqi ee waxa nin dagaalyahana Khalid bin Walid oo adeerkiya ee laba dagaalyahan baan Khalid intii Makkah la qabsanin uu soo muslimay maalintii wuxuu ninkii dabar jabayay buu aha yaa markii Makkah la qabsaday uu qararay doon buu foolay xaggan ardu xawash baa u soo socdaan ilaa badu bariga way yareed badacas marka doontii baa yar biyo qabqabeen halkaasay inheen alla kaligi aynu barin waxa salaamti waxba inoo tarimayse alla kaliya aan barin markaasuu cikrimo wuxuu yiri hadii hadda alla xumooyo cid kale wax taraysa tirin meesho kale markala joogana alla mooyo cid wax tarima jirta ilaahu waxa adigu ogaataa hadaan kan nabad baxo inta nabiyullaahi maxamed u tago oo xilmigiisa iyo wanaagiisa ka faa'ideeyso na gacanta gacanta u saar gabadhii uu qabayo hadii dadkii muslimiinta ahaayo marka lagu qabsanay markaasay fariin u farto tirin war waxba lagu yeeli maayo kaale marka afriqa buu jeel aqligiisa dhaw ha halkan marka waxa weeye inna allah la yaghfa alayhi shay'un fil ardi wala fis samaa huwa allah alladhi allah wa yusawwirukum idhi suraya suradano ila sadh hisdatan ayadoodu awalkeeda waftigi sheena jiraan ee kristaanka aha yey ku soo dagtay wasiga sheena jiraan ee kristaanka aha ee nabiga u yimid ayna iman doonta mubahalada لَنُؤْمِنَ أَبْنَاءَكُمْ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلَ اللَّهَ عَلَى طَلَاهِ
qoladu ku yiri weyno iman doonta qolada 38 aayadood oo awalkeeda suuradi ya soo dagtay marka aayadana u duur xulaysa iyagii huwa alle alladi allah yusawwirukum idin suuray fil arhami makan ka haweenka idin ku suuray kayfa yashaa sidoo doono ku xun ku fiican ku madaw ku cad ku dheer ku gaaban ku dhedig sidoo doono idin suuray لا إله إلا حق لقوا عابدا متر إلا هو ألموه الله العزيز قال بقى الحكيم ماشن أيضو حيفرت كفي قيسا نبي الله عيسى إله ماها محايا العلال قوات بكسو قال قبل علال شيئت بو قلوا يلقوا سوريه صور دشي وح علال قلوا يورد دشي إله من نقن كروي إله من نقن كروي ويقيب سيه قول هذا المصيح وقول يوم وإن إلهي بيدهدين قول ينوح يدهدين وأغنوم إلهي وحو ككومن يهي صدح هذا هو مد كليا ومسألة أن فهم كرين وإيوحي عيسى وحو ككومن يهي لاهود يناسود لاهود قيب إله نماء يلاهود قيب بني آدم نماء يككومن يهي بإله مركا ويكوك لقيب سيهم هو الذي ألوى يصوركم إذن سوري في الأرحام كيف يشعر صدونه لا إله إلا حق لقوا عابدا متر إلا هو السقم وياه العزيزك غالبهن إذا كذب شقين كريم وين الحكيم أو فلسن حكيم شيء ولا بس يدك هم سنيعي والله أمام الله هو الله الذي الله هو أنزل الدجيء نبي الله محمد عليه الصلاة والسلام الكتاب كتاب من كتابك وحكم إذا آيات آياته محكمات أو صغن وعد عد ومعنه لفهمي هن كواسي أم الكتاب كتابك أصل في سوين كتابك هو أم بالغ فسير كتاب القرآن كا آيات دي معناها دو تشابه النقضه كوا سال لك يعني وآياتها معناها دو واضح يعني وأخرك وكلنا وكمد قرآن كم تشابهات قرصون ومعناها دو معناها دو آد داهر وأهين معناها دو قرصون مركب وأم الكتاب آيات دي متشابه معناها دو نور سيادة احتماله وحوي وقول كفى إذا سيادتك إلو بادلك آيات دا سيدة تاهي أرهمي tamu hukamka oo keeno hadii macnaheedu tamu hukamka ay ku fasirato wasideeda hadii kala quraanimadiisa taa u rumay ilaahi baa uu ku daa huwa alladhi allahu yanzala alayka alkitaba dajiyay minhu kitabka waxa kamida ayatun ayada muhkamatun la sugay oo cad wa adh macnahoodu yahay hun iyagu umul kitab kitabka asfiisa weyn oo wax alla wixii macnihiisa la garan waayo ama masalo la way kuwa sala la soo doona وأخرك وكلنا وكمد متشابهات معنها ذو قرصين وأن عدوى لبفهم كرين ذاتك أنت بدأ مفهم كرته أما قال كي مفهم كره عبد الله بن عباس أنت يري فهم كرتان أنه كمد عيبود فأما الذين كوا في قلوبهم قلب قد زيق لحشئي مرض كتلو فيتبعون وحيث راعي ما تشابه وحي ده قلي ومعنيه سلظاهر هين أمين القرآن كمده محين أجيدان ابتغاء الفتنة في دل طلب كير وعقيدة جود فاسد كه يقرآن كدليل وجر هذه نوع آيات داسوس دور سواد احتماشة يتهاد كفسرين وما يعلم مؤجة تأويله القرآن كفسر ليس إلا الله ألم ويان والراسخون كوا صلدكتي كدير هذا كحدير في العلم علمه يقولون وحده آمنا به وان رمينا قرآن أردن كل دمان من عند ربنا ربك يأتي سكيم وما يذكر موانتهم إلا أولو الألباب آياتها متشابهة وحاولي ذاتك زي قدون يقلوا عن آياتها سنتي تسيبيان يبدع ذو ذي يقال لماذا ذو وحوا فقصا يأدي كهل وحن حصوصنا كتاب فالصومالي لقد ترجمي وذات شيخ محمد عبد الشبن الذي سيري وقري يا وحا سورة الحجر آخر كذا وعبد ربك حتى يأتيك اليقين هو وحي أفسر حتى أنت وحي يعني وحي قل هذا سيدة المركو الروح تربيوه وإن بدن خدمية وإن بدن خلوية يقين توقاني مركا مركا وحوى لبقى وكرنا عياه وحي واجباتي وحي باكر دعمي آمسيني مركو عبد ربك حتى يأتيك المركا يقين تقاله وتألق قاله بس باع الله قامر ربوه قل يا ساك أفسر مركا يعني واسرا سوكالوه تبع أيضاها معنها ذو دبولينها وأين قرنين إنتي تشيبيان سيدا يقو ثمان بيسوع أفسريا مرك معنه حلقه هذا آيات معنى هذا قرتنا كو عمل فل
taad macnaheeda garan weydeen ha qalqalloocin iyo ha jijibin siday taa u rumay way taawiilkana waxa quraanka taawiilku sheegayo waa tafsiirka waa fasir culimadii horena waxay u yaqiinay taawiilka quraanka fasirkiisa u yaqiinay culadan dambe mutaakhirinta taawiilka waxay u yaqaaneen aayado macnaheedii laga leexiyo meel kale loo leexiyo marka taawiilkan waa taawiilki fasirkii weeye fasirkii weeye الله حليه فأما الذين كوا في قلوبهم قلب جود زيق لا حش كتر لا حش شيخ كترته فيتبعون وحيث راع ما تشابه وحيد له قلي ومن القرآن كم ذا ومعنيه سل فهمين ابتقاء الفتنة فتنة طلب خير هو ابتقاء تأويله لحين تيسأل لحين يان طلب كذا سيدا يدونان لحين يان بالمثل الرحمن على العرش استوى صفات الله خاصة وصي نادعين الرحمن على العرش استوى خاصة وصي نادعين سيدا كدا استوى عنما دع قل يا واحدين استوى سؤال الله وما عنما أو هذه استوى الله الغصفة يو ضد بوه كانوا خلقوا كانوا غلبه وقهره بيده وتأويل عن غلبه وقهره محابك وقوته سيد النبي قال الله غش هذا أقاره الله وحله وما يعلم مؤجع تأويله فسر كيسة إلا الله ألم ويعيدك لو أجمعت مركا الله النبي الله محمد وحو كلها مية أغشاغو تفسير كاسي نقادا والصحابة أي كفر سيران بين نقادا النبي أغفر سيري صحابة النبي الله محمد قرآن كاللفظ قيسا إيا معنه إياكو عمل فالكيسا بويكا قاتين هذا قرآن كالسيدة ساها مجين اللي حنكرا وخطر هذا اللي حنك وما يعلم تأويله إلا الله والراسخون قل يا إسكو عطفي وجلي وما يعمل تأويله إلا الله والراسخون في العلم وكو علمك كفك هذا يألب ويوذوقه تأويله سيدا والدينه وما يعلم مؤك تأويله قرآن كفسر كيسا إلا الله ألم والراسخون كو كحل ديرانا في العلم آد وحفهمي يقولون وحيده آمنا وارفمنا به قرآن كي كل دمان قرآن كودن من عند الله إلا بتسوان تان معنى هذا قرن إيو تان قرن وإن اللبضوها حق عليك أي مادين حلب محابا دبك باك وقوة إيو البهار كبا وما يذكر موان تومه إلا أولو للباب عقل أكوة صاحبك مويو عقل أكوة لشيق إيو وأكوة حق دونك كوة وان تومي حق قاتة وأكوة عقل قالي إدادك حفظ بدن وحيابة بدن سمية معها وأكوة وين يقولون كواس واحد هلك قول باكوتنا كوا راسخين فيه كل من عند ربنا بيده قائلين يقوله الله بريانا يا ربنا ربك يقول لا تزقها اللي حنن قلوبنا قلب يالك بعد إذا ديتنا انت ابنهنون سكذب وهب لنا النصيب من لدنك أكتاد يجهد هذا رحمة الرحمة نقسي رحمة حق لآمنا كمدا إنك أذيك أنت الوهاب كبحين تبضن باتي فعال بالي كل وحي أرنا يالكواس كل من عند ربنا حق الله يكيم إيقو أهدنا كو الله برياني ربنا ربك يقول لا تزقها الليحين قلوبنا قلب يالك يقى بعد إذا هديتنا انت هدهانون السي وحوي ويكعب سنيا ما كاثانونك إلهي كفاهم سيئو هايسكوها اللينا نواك في عنتها يهدهين ولي قيابة إلهي ويهانون ذاونهي نبي الله محمد دعوينكو بديتنا وحكم ذا يا مقلب القلوب ثبت قلبي على الدين يا مقلب القلوب ثبت قلبي على الدين الله أكبر وهب لنا نصير الله يوم لدنك حقا رحمة رحمة نقسي وحق أفهمنا كمذي إنك أذيك أنت الوهاب كبحنت بنا باطاه ربنا ربك يو إنك أذيك جامع الناس ضدك كي أرور باطاه إسوكيني ليوم في يوم مال دحلين لا ريب شكئون كجن فيه في وقوعه مال إني إيمان وإدعى سؤال شك كجرين يظل ذلك إسوكين مالين فاسد إسوكين إلهو مالين فانو الله حني سوى مالك مالين تاشك كومة تيرا دلالي يهي إلا شكية ما يدد بدن باكا شكيسان لكن وحلقة شكية ما هو وحوال بواه واضح ربنا ربك يو إنك أدق جامع الناس ذلك كو أرور باطاه ليوم مالين لا ريب شك فيه دحيسا إن كترين فيه في إيقاعه وإتيانه إن الله ألا لا يخلف مجو بياله الميعاد بلنته كما بحه الله وحي بلن قاده الله وفين كو قال نمده كدينته وعقابي مؤمنين تو ان حريسان ان الله
لا يخلف الميعاد. إن الذين كوا كفروا قالوا بي لن تغني كبدق ميس كأنفع ميس عنهم حبوا أموالهم حولهم ولا أولادهم عروتاضنا وحبوا ترميس من الله ألا حجيس شيء شيء أقتر ميس وأولئك كوا سنهم وقود النار نار تشتعل كذي وين كنا عاش قفكم مرة دو قالي هاي عروتي حولهم بدنوا هاي استو ألا وقتها جين وحلا وحي وقتها نار تشتعل كذي وين ونار تشتعل كذي وحوي في قرى مشرق العرب يكشوا الدكتي هذيهم هذا هذا أدوك سيدا يشبع شوي سيدا هذا بقال لما ذو أبتر معها هي دلشوا القرآن كان وحلاقو تلقي إلى يوم القيامة إن لقول لك ما الله قلت لكم مرك قف كي قالوا بق الدنيا ذو فرها وجب حسوا ملحم كلا دعسوا وحبوا ترى مس القيامة إن الذين كوا كفروا قالوا بي لا تغني كأن في عما يسحقهم عنهم حقوا أموالهم حولهم ولا أولادهم عرفتوا من شيء من الله ألا عجيزة شيئا شينا وأولئك واسينهم وقود النار والنار تشدال كذا حديث باجر صحيح هم مركل ويدين نبي الله محمد كوا قرانك وحائما دونه يقوم قرانك أغري وأقد ونين عيار وكو عمل فلين وأولئك وقود النار كمد بيهن كذاب آل فرعون حالهم كوا قال ذا حال كوضو أبدأ بهم حال الضوضي لقن كوضو كذا بآل فرعون فرعون يدد كيسي لقن كوضي أو كلوين يو الذين كوي من قبلهم فرعون كهر هي كوا سمحوا لقن كوضو ها كذبوا ويبيني بآياتنا أيدها يبينيين فأخذهم الله الله وقبت بذنوبهم بسبب ذنوبهم ذنب قوضة درتي يوقبت سبحانه وتعالى والله ألا نشديد العقاب غابتي تستي أدكتها ويوه عدي الله وعقابه لا ترمه وعقاب رجوي. بركة سيدا أن كفر سيدا وأوقف عن كذا بذا وحياه بدن بيلاهينه ما لبنا بيخافك قطع الله شيئا. سيدا السيج بعد دابهم داب هؤلاء المذكورين هو الله صار شيء قال ذا لقن كار كذا بآل فرعون وين آل فرعون دقة في سوء كلوه وحق ديدا ياشها وألد ديدا وحتى إلهني مشاكته. يولدين كوي من قبل كهري فرعون كوي كسيهري كذبوا ويبيني كواسب آياتنا آياتها يجب بيني فأخذهم الله الله وقبت بذنوبه بسبب ذنوبه الله سبحانه وتعالى ذنب الآن وحبأوا مع عقابه والله ألا نشديد العقاب عقابتي سوى الدرانته مارك فرعون كي إلى نبذا شاكتي نكي وددي سيء كلمرة وخطر نكي حق الديدة وخطر وين قل وحد كتير أبا النبي قال للذين كوي كفروا قالوا من ستغلبون والإذن كأتكان وتحشرون والإذن شرين إلى جهنم جهنم والإذن شرين وبيسلم هذا قول باحن وجهنم آياتنا وحي كتير من بركي مالين تبذر نبي الله محمد وكأتكان بذر سنتك اللبادة هجرة ذي أهل قالوا وحي أهين سقال بقول إلى كم بي أهين صحابتنا وحي أهين صدح بقول إلوري يتبانو دقال لمدي يرقروبيني أور صفره أبو صفيان وضعه وشام كاتب دون بدنين يالغو الدولي انت قول هذا إلا سواق بتال ربي قول هذا إلا سواق بتال ربي مركا صحابتنا مركا وحي ربين إني قول هذا هلا الله نوحو الدوني إن قول هذا اللي سكهر جاي سي إسلام كو أصل ديكو oddad ka yar oo dhowrka boqolhi markay ka adkaadaan kuwa gaalo odhan u qosato gaalo odhan way qosay intii bedel ka dambaysay wuxuu marbay soo duuleen qolada gaaladii bedel dabadeed bay wuxuu soo duuleen ahzaabna way soo duuleen laakiin gaalo intii meel fo ka soo duushay an quraysh ahayn soo duusha lamaar markii laga adkaaday bedel iyo yahuudu yiraahdeen يهود النبي قوي يعني، وحوله ورميه هو إسلامه، وهذا أركان قريش واحد جاري، إسلامه بيجين، وحوله ورميه هو كوكا تسومي بينه لا يغرنكم نفتاري الكوكا تسومي، ولذا أخمارته هو بدودة، عند قال بقى قوانين، أضمارته كوكو ليستين، همودين بينه، أنا قاعد أنا لا تقال له بالهيد، تعلموا أن ناس ضدنا أن هاد نقال لهيد بينه، أيضنا أيق على قال هاد المرك، ورواي دينكات كان مرك صوت دقال لغاره، هو اللي دينكات كان. قل وحد كتير على الذين كوي كفروا قالوا ستغلبون والذين كأتكان
وتحشرون وحال إذين شرين مركي لإذن أما يستنوا إلى جهنم جهنم وبئس وحاح المهاد قبل باح قد كان لكم وحا إذين سبنا هذا وكان آياتي علامات وحاتكو قرانيسان اللي إذكاد كان يوم قد كان لكم وحا إذين آية علامات أضوحكو قرتان في فئتين لبكو حوض التقطا كلمي فئة قولوا تقاتلوا وحي أدقالمي في سبيل الله وقال ذي صحابة النبي قال لسعوتين وقراء تكالان كافرة قالوين يرونهم وحي أركان مؤمنين تو قال هذا مثلهم لب الله بكوت بأركان خايا العين إيش أركت ذا ويهودي بولي لله اللي اللي ذي كانت كان دون وحدكو قران إيسان لب قولوا أو يريث أو قولوا إلهي درس أدقالمي إيسان قولنا قالوا أدقالمي إيسان وهذا ركتين قولوا ذي بدر ما بيه بيكدقين صحابة بيه كدقت أنت ما يلدقين يوني جد ماشان ما وحي بان كدقني ماشان راي ما يساي بيه بيلدقين قال هذا نين مركا أدونه بيها صادونه يو نبيك ويدية ورمك وتردد وإم سور ويبدين هنبول نبيك حكيم بوهم حي قشان بول مالنتي مالن سقال حالات بي قشان بول مالن طوان حالات مركا سور واسقال بقل إلا كنبو نبيك هو قياس انت صحابة دونه صدح بقولي الأولي طبعاً. سيد أصحاب تعلود وكله تعلود. قال دي مركب قدام بيسكو هذا. صدح بقولي طبعاً بقى هاي. خصوصا تردد دون صدح بقول طبعاً بالغش يا جا. مركب قل هذا سام إذا كوف فيلم بروحكو قرن إنسان. إجمع تلي شو تشوك سنة. ضميرك يرونهم مثلهم. تفسيرك أوقف عن وحويين. فاعلك وصحابة يا النبي. هم تو مفعولك وقال هذا يرون مؤمنين تو حي او اركان هم غالدا مثلهم اني كسو لبا لابني فايل عين ايش ارك فيها امك 600 قياس هي لا تاهي وين 3 غور بين كسو لابني ولا يقللكم ويقللكم ايغا ولا يرين فوينو ايمان دونتاي ايغا ولا يرين ادي سيدين كان ولا يرين شاهد سوو دحدان ان قولن ديب ugu noqone عبد الله بن مسعود وكيلها مكان دغال كو جيري وا 70 نبا شريبو غالد عبد الله بن مسعود 70 بان شريبو الله عليه قد كان لكم وحاجدين آية دليل في فئتين لبقوحات التقطا كلمي فئة قالوا تقاتلوا وحيؤد قالوا في سبيل الله ألا درسي بؤد قالوا وأخرى مثل كافرة قالوا يرونهم مؤمنين تقالوا وحيؤ أركان مثلهم لبلاب كود رأي العين إشارة كذا مركا وحوي ساسي قد قالوا أو مؤمنين تا بقول كي ننبا إن اللي باب بقول بيكون عدينهم سورة الأنفال وكمر كورة ليدي نكشي طبعا إن هلا دجالما وكلقت في ذيدي ليدي نكشي لبنا بيكون عدينه مركو حوالي صدق هذا بقول الصحابة ويهين يجون وسجال بقول بقول كي بده يكون عدينهم وان الله وحليه والله الله يؤيده وحشيا بنشره جرجال كي سما يشاء وقف قدام نبي الله محمد يدك إلا سعدي وحشيا قف كسوء مؤمنة وقال الدرس أدى ذلك ينا الله وحوشنين هذا ودخنا اللي علم ما هي أبو والله قال لي يؤيد وحوشي بنسر قلقات كيف ما يشاو إن في ذلك قصة عجيب كاوحا كسوء بدل لا عبرة وانا قادشو ويا أرك نمو ويا هي والله قال لي يؤيد بنسر ما يشاو إن في ذلك أرنتها لا عبرة ويا أرك باكسوء دولي الأفساري أركتي ذا كوه صاحب وأكوه قرشته صاحبك وأكوه قرشته صاحبك ليلة لبسات زينه وحلو قرحي للناس ذاتك حب الشهواتي وحيابه الله يسأيو شعي كيسة ومن النساء الدمركة والبنين عرورتها والقناطير حولها بدنها المقنطرة الأروريي ومن الذهب الذهبي والفضة والخيل فرداء المصومة اللفوفيي أما المصومة العلامية والعيلية ولا العام النعملي قال لي الله يا أريه والحرف البارة ذلك هو حاصرني متاع الحياة النلاشي في أحد ذوي الدنيا ما نهدي متاع الدنيا لقي لهذا تربى وين ما نيساوي متاع وينك وحلوه رمدي يبالين فقول أنت بدن حيسة ده وينك أقبى متاع ولو قرحي يو وهي أي آخر أطبع الله هاين يوحى مشغول كيه دعب كي حاله يا مشغول كيون آخر وما حسوسنا مركا لما لها حوله يلقن كيف راها لقى قاض آخر يان لوجو بالليل يان يصير شرعية وسمع لها الليل
oo wakiil nabiga lahaa ee arruurta badan buu Alla jecel yahay arruurta badan nimbaniku ka xaas badan yahay yuu ka fiican yahay oo waxa weeye afar xaasniku markuu korinayo arruur badan islaamka dad badan ba ku soo beeray ee lama la wax faraha laga qaaday yaan intaad quruxdooda raacdo adduunka akhraa uga tagan baa lagu leeyahay zuyina waxa loo qurxiyay linnaasi dadka hubu shahwaati shahwaadka jacaylkiisa oo minna nisaa'i dumarka ah walbaniina caruurta ah walqanaatiir ilmuqandarati qindaarku waxa weeye qanaadir waa jamcu qindaarin qindaarku waxa la sheegaa ilaa 12,13,000 oo radal weyn qindaarku waa wax lagu miisaamo lagu miisaamo walqanaatiir xoolihii tirada badnaaba loo qurxiyay almuqandarati la ururiyay ومن الذهب والفضة والخيل فرداء المصومة ألفوا فيه وفوفوا فردحوا كحوقلوا ويقروا أما المصومة لعلامية دقال عجيلية يولا نعام النعمالية قيلة يا الله يا أرقى يا والحاسي بارت تدك وحاسي تعلينه شيدان بأقر حيين يعني وحاها تعلانين سيدة الشرع ويها الله إذن كأقل هذا واستعماله ذلك هو حاسم متاع الحياة نولا الشيخ راح هذا ذوي الدنيا ذوي والله ألان عنده أكثي سواها حسن المآب مرجع ما اللون نقد تيس تيذا وناكسا حسن المرجع وناك بأكثي سوا جنة والله والله ألا عنده أكثي سوا حسن المآب مرجع وناكسا يا ما كانوا ماشي مرجع وحوي ماشي أيها وقصوا عليه تقدم بين تونسون قلوا حاتنا أأنبئكم إذين ورما كده بخير وحققه بني ذلكم كه وحال إذين قرحيي إيها وينك إيه الدهب إيه في الضد إيه النعمالي وحال إذين قرحيي وحكا خير بدن إذين شيئا ددك كده بلك معنو فراك قادة ماها آخرين إذين سيجين بألوشين قلوا حاد كتلا أأنبئكم ما إذين كورما بخير وحققه بني ذلكم كه للذين كي وحاو سبناري اتقوا كبقي عند ربهم رب يقول لك في سوحة أغسق ناري جنات تجري للذين كيوا أغسق ناري اتقوا الله هذا كبقي تقوى ذو امتثال الأوامر واجتبان النواهي تقوى ذو واسدا اتقوا بقي عند ربهم رب يقول لك في سوحة أغسق ناري جنات جنوية تجري أي سعر من تحتها هو السيدة ألا هذا هو ديال ومن تحت أشجارها وقصورها قيده هذا يداره هذا هو السيدة وحباء وذا قلقلين وادي عانا وادي ملبا وادي خمريا يوحينا نقول إن الله أعد للمؤمنين في الجنة ما لا عين رأى ولا أذن سمعت ولا خدر على قلب بشر وعينك صعد يا كرمك تجري من تحت أهل النار خالدين فيها وكواري يو أزواج حاسس مطهرة للدهريون وسخ حيل يمدنا لهين أزواج مطهرة قبلها لفتوضنا ninkoodi wuu joogaa meesho iyadii ninkeedi adduunka ay wada joogeen haday jannada isla galaa ninkoodi ba haasu noqon hadii kalena nin alla u dooray ba haasu noqonay haday gabadha dhawr nin guursato ninkay isugu jiclaayeen oo jannada wada galaan inkaasi haasu noqon waaye fiha azwaajun ba khalidina fiha wa azwaajun hawayn ba usugnaadi haasas mutahharatun la tahiray xurul cintina haday way joogtaa ogow iyo waridwaanu faadi ahaansho ومن الله ألا كاري فادي أحشو إلهي وحي وحي انتي خير لكسي أرالي لقاقا هاي ودي بدني هاي جنة دا لكو تشري برواقضة الله رالي بإذنك يا سبحانه وتعالى تدان رانت أحشو والله ألا سبحانه وتعالى بصيرك أركوي بالعبادة دومه كي وحا لوقر هي كو عمل فرا هي كي تقود ألا لي مادا الله مدول بغو أركا سبحانه وتعالى والله أعلم.